بصبغ مو حزون كابتي نلعلو زلنا ناي تجري زعبا خي وصانا عقمتات هاجرن اب محبره قطباون بوليتيكاون زعباتات ناي بعلم زخون ابركتون زلوم بفلاي دياسبورا تولت تجري نغادو سبهاتن انفستراتن ملعل اقداسي مسيلو سلترايني اب زعبازي كم حدا مزاتي كم حدا اليو غيرو سيدي لهو اسكي تغارو ابالات تغارو دياسبورا خلنا اب استفلاليو وانات ابون حزب تግራይ بمخان محبر قطباون بوليتيكاون صقامات تግራይ نخقرف ناي بعلم زخونه غده نابركتو مصيم يم ابتم زحلف خلت سلسته ناي كينات وانات ون انتخونه ناي بعلم زخونه ابركتوتات نيروم ابون حزب تግራይ تطو بمبال زرأيو مقسقاسات نيرو سو ناي بعلم الوتاون اونتاون نغرات كلهم يخل ግን زيرو زيرو حزي نابتي سلاماو سممعون اتينا ስለዘለና እዚ ሓይል እዚ እዚ ናይ ዲያስፖራ ሓይል እዚ خمينا هنطقملو نبرحا نخوعل زعقم زي تاي تجمرون ويك اسسرحون سرحتات اللو كم تستوهلا تግራይ هافتاميا بزح حيلي زلوا بزح مهور زلوا بفلاي دغمو عالم تبتينو اب بزح عينت سرحتي زتوافره مو عخم حدا خوي نخسرح زخيل دياسبورا عقم زحزت يا تግራይ بزفت صقمات ونرينا هنا حزون بستوسن ملكو يرى لي زعقم زي اب حما غزي طرح زرأ دمصن عقمن زي كونس اب غزي سلامون اب وانزي ناي سلام دمص خون ناي سلام عقم خون ناي حدنت دمص خون ناي حدنت عقم خون ناي حويت تግራይ عقم خون اكل خون بزغبا من نغارن ممراحن يدلي زعقم زي بزح نغرات يحيز زلو اب تግራይ زلونا صقمات كفتح زحجز ناي حساب صقم يولون ناي فلطه صقم يولون ناي ايكونومي عقمون صقم يولون زيوم دميرو افت سلام هنصت تحجزنا نحجزنا انت صريحنا افت داغمه حويت حجزنا انت صريحنا ناي تግራይ دمصي اب صقم غزي زدمص راح زيكونس اب سلام غزيون زدمصن ناي سلامن حويتن عرقن فتحن دمصي خوينو خسرح بزح صعرتات نقبر خمس قبقنا يامن تجميرهم اللو مهرات تግራይ يملالسوا اللو ميطات يغور اللو زتتات تجميرهم اللو ابي كساتفهم زلهم انتي متعراي كم زدلي حسابات يفلقوا اللو يقربوا اللو ازي صبق جمارون يلي امن انا ون بزخالكو مز انجيج غبريه حسابات شير نغابرينا زيوم قصلو مغبار بطعم دلاي زعم زي تطقيمنا تግራይنا مستي او هاجر او عد زلو عقمي دميرنا تግራይ بزحصر غزي تحاويلون زحاشه ناورا حزب تግራይ زملسلون كنتات مفتر يكال يزبل امنه لني كم تزلعلكايو فلي عقمي حزب تግራይ يلي زامن انا ون دياسبورا تግራይ مالتي مهرات تግራይ بزملكت تمساسالي نا حزب تግራይ عقمي بزح استمهار محبرسب اللوت حزب تግራይ بزح مهيرو يو اب عدوشت زلو مهران او وጭ زلو مهران اون نمنتاي ناو صقماتينا دحر حزي ناو صقم كاين ملستا هنغبر لنا سلام كنصنع انتاي نحجز
تملالسنا ناب صقم زأتونا زلو قدايات كمينا نفتحهم أبينا يدهمنا انت سرحنا أنا حزب تግራይ تلوخ دحين زخل زبلون كافتي ريتوريك زخونه زتلمده عينت تنتنا زوصه موياوي تنتنا استملؤ نغرات نامصو افت خيدي حويه تግራይን سلامن ارقن فتحن مرغغاص حجز كغبر تصويتلني نسو نخغبر غزيو محدار تግራይ ون انجيج ناي مغبار بلانات حيزو يسرحلو نحنا خم فيدرال ون نزو نخغبر ملؤ دغاف في حجزن نغبر زغجينا او نخلو كله زታት كسالت عقمታት تግራይ بزخلو كله نسلامن لمعاتن تግራይ نحويتن تግራይ كسرحو كوانا صب ነገር انا خم تግራዋين او حيلافنته خم زلو اكل فيدرالن كل ነገራት كموچاچه بتجميرنا يزلنا كيدي نقصلو لينا كبل يزدلي صبوق خمتي ندلعلو زلنا مس دياسبورا زين ناس بفلاي ابتي كم تግራይ كنوسدو نخيل كم هاجر زنبره سنسلت مقسقاسن وحزن نقدي كمون انفستمنت ابتم زنبرو 3 عامات تهاسيو زنبرو لخونتات يو زلو اسكي از حيل زي منالبات ايكونومي هاجر امن نقح ايكونومي تግራይ امن نقحون زلعله اجام زنبرو كم انفسترات انتوسيناون اب تግራይ وحزي انفستمنت ابز حشبركي زقساقسلو زنبره كاب تግራይ وصيون تغارو خوينوم اب كالي فلات ايثيوبيا زقساقسلو زنبرو خونتاتون لدحريت تملسلو خونتاتيو زلو نزي نمحواي زين اب نبرون مملاس اب نقدن وحزي انفستمنتن زلو خونتات تاي تحسب ነገር አሎ فلاين لاب انفستمنت وصينا خلنا خاطم انفسترات بركز بلا مواعل نواي كاب بانك تلقيهم ام انقسقاس زنبرو خونتات አሎ مز تتححزو حزي تولد نخلت 3 عامات ابلع على تخميرو نابز على بركز بصحلو خونتات حزي اكسارا زلو خونتات አሎሞ ካብዝ ንخدحنون كم منغستي انتي استغبره ነገር አሎ سخاون كم تግራዋይ كم بولق ካብዚ تعانت استسرح سرحتات አሎ انتو كنا خاخو مكيرا نيرا تግራዋይ انفستر حساب هافتي نغادو اب تግራይ زلو طرح زيكونس كاب تግራይ وصايو استفلاليه هاجرنا انفست غورو نوصحن بد صقم مطعم خبيد كم تزولكو غغليوم هافتم بتينوم انغديفمو خيدوم يا غليوم مطعم بركاش زخونه واغا ناو كالي اكلات كتحلالف نغيروم يا غريوم هافتم وديمو اي كاو خاطه هافتي كم تزفلت مچم انفستمنت كله خاب جبا طرح زسرح زيكونس مس بانك تاس تاساسر سلو زخونه ناو ان بي ال زاتولو كنتاس تفطرلو ነገራት ይንዘሎ ዓመት ብዝኸደ ቁጽሪ ከዓ እንት ጸገማት ናተጋደደ ይዝኸይድ ናይ ኢንቨስትመንት ነገር ናይ ባንክ እንተ ዘይከፊልካሉ ቶሎ መልስ እንተ ዘይሂብካ ዝግበአካ ዶክመንታት እንተ ዘይማሊእኻ ለቃሕ ምኽፋል እንተ ዘይጀሚርካ ኢንቨስትመንት ተጎዳይ ሶዝ ጸገማት እዚ መሰረት ጌርና ፍታሓት ክኾኑ ዝኽእሉ ነገራት ሙሉእ እኳ እንተ ዘይኮኑ ጸገም ሰፊሕ ስለ ዝኾነ ክሕገዙ ዝግበኦም ፌደራል መንግስቲ ናይ ሕጊ ምምሕያሻት ናይ ሰራርሓ ምምሕያሻት ናይ ለቃሕ ሪስትራክቸሪንግ ንብሎ ዝተወሰነ ዓመታት ክነዋሕ ናይ ምግባር ስራሕቲ مسرح تمكيري بتوسخي ثم زعنو اندستريات ثم فلالي نجرات زد اليوم اندستريات توليلهم تتأجينهم نفس راح خاطو ناوي وضعي من الزاري شرف يخرجوا بهراو بنك بفولي ناي تግራይ ኢንቨስተራት ድጋፍ ክገብር ንምድጋፍ ዘኽእሉ ኣሰራርሓታት ክዝርግሕ ብዙሕ ጉዕዞ ተጓዒዙ ምስቲ ዝበፅሕ ጸገም ኩሉ ነገር ዝፈትሕ ኣይኮነን ግን ተንኮር ዝበሃላ ጸገማት እናፈትሐ ኣብ ትግራይ ዝነበራ ኢንዱስትሪታት ተመሊሰን ናብ ስራሕ ክኣትዋ ዝተገበረ ዝታት ስለ ምምዕርራይ ዝተገበረለኒ
ካብ ትግራይ ወፃእ ዘለው ሰብ ሃፍቲ እውን በቲ ዝተፈጢሩ ዝነበረ ኩነታት ዝሰኣንዎ ነገራት ብዝተፈላለየ መንገዲ ኢቭን ንኻልእ ተሓላሊፉ ዝነበረ እንተኮይኑ ሕጊ ውፅኢና በዘይኮነ ዋጋ ተሸይጡ እንተኮይኑ ዋግኡ ተገሚቱን እቲ ኩነታት ናብ ሕጊ ኣቕሪቡን ዝምለሰሉ ኩነታት ክፍጠር ተመሊሱ ተረጋጊኡ ናብርኡ ክገብር ዘኽእሉ ኩነታት እውን ስራሕቲ ተሰሪሖም ሕዚ እውን እኹል ኣይኮነን ኣብ ትግራይ ዝተፈጠረ ፀገም በዚኦም ምዕራያት ጥራሕ ንግዲ ናብ ንቡር ይምለስ ማለት ኣይኮነን ሰብ ሃፍቲ ናብ ንቡር ይምለስ ማለት ኣይኮነን ብዙሕ ስራሕ ይዘድልየና ብዙሕ ስራሕ ይፅበየና እዚ ንምግባር እቶም ተጀሚሮም ዘለው እናወሳኽና እናፅናዕና ሕዚ እውን ተወሳኽቲ ኢንተርቬንሽን ዘድልዮም ጉዳያት እናፅናዕና እናወሳኽናን ንምኻድ ሙሉእ ዝግጅነት እዩ ዘለና ናይ ትግራይ ፋብሪካታት ሲሚንቶ ፋብሪካ ናብ ስራሕ ዝኣተወ እንተኾነ ሕዚ እውን ወርቂ ፋብሪካ ናብ ስራሕ ዝኣቲ ዘሎ ካልኦት ኢንዱስትሪታት እውን ኣብ ትግራይን መቐለን ዘለዋ ኢንዱስትሪታት ናብ ስራሕ ዝኣተዋ ዝተፈላለየ ድጋፍ ብዝተፈለየ መንገዲ ስለ ዝተገበረለን ምዃኑ ምፍላጥ ብጣዕሚ ኣድላዪ እዩ ግን ካብዚ ንላዕሊ እቲ ናይ ንግዲ ማሕበረሰብ ሰፊሕ ስለ ዝኾነ እቲ ፀገሙ እውን ሓንቲ ዓይነት ስለ ዘይኮነ ምስ ክልላት ዝተሓሓዙ ጉዳያት እውን ስለ ዘለዉ ምስ ፌደራል ዝተሓሓዙ ጉዳያት እውን ስለ ዘለዉ ኣብ ኩሎም ቦታታት ግን ቢያንስ በቲ ዝተፈጢሩ ዝነበረ ፀገም ጉድኣት ዝበፅሖም ኣካላት ዝተፈለየ ድጋፍ ክግበረሎም ክልላት ኦሮምያ እውን ብሙሉእ ልቢ ብዝተፈለየ መንገዲ ሓገዝን ድጋፍን ዝግበረሉ ዘሎ ምዃኑ ምፍላጥ ኣድላዪ ይመስለኒ ሕዚ እውን ግን ገና ብዙሕ ነገር ክንሰርሕ ኣለና ኢንቨስተራት ሰብ ሃፍቲ ብዙሕ ስራሕ ዝፈጥሩ ንሶም እዮም ናይ ስራሕ ዕድል ዝህቡና ንሶም እዮም ብዙሕ ስራሕ የብልና እናበልና ከዓ ስራሕ ዝፈጥሩ ኣካላት ድሕና ስራሕ ዘይእትናዮም ፀገም እዩ ስለዚ ንሶም ብዝተጠናኸረ መንገዲ ደጊፍና ሓጊዝና ሞራል ሂብና ሰላምና እና ውሕስና ኣረጋጊፅና ናብ ስራሕ ከኣትዉ ሕዚ እውን ብቐፃልነት ክንሰርሐሉ ኢና ክብል እየ ዝደሊ ንስኻ ሚኒስተር ምክልኻል ሃገር ኢኻ ኣባል ስራሕ ፈጻሚት ውድብ ብልፅግና እውን እዚ ማለት ዝለዓለ ጠርዚ መዝነት እዩ ከም ዝፍለጥ ኣብ ትሕቲ ምክልኻል ሚኒስተር ዝሰርሑ ዝነበሩ ተጋሩ በቲ ተፈጥረ ኩነታት ብዙሓት ኣብ ቤት ማእሰር ተዳጒኖም እዮም ገለገሊኦም ኣድራሹ ዘይፍለጠሉ ኣበይ ሃለዋቶም ዘይፍለጠሉ ኩነታት ዝተፈጠረሉ ኩነታት ኣሎ ብስሩ እውን ተተሓዝሉ ተኣሰሩሉ እቲ ናይ ምሕብሓብ ኩነታቶም እንታይ ይመስል ዝብል ነገር መብዛሕትኡ ሰብ ብዘይፈልጠሉ ብዙሓት መከራታት ዝተርእየሉ ኩነታት ሓሊፍ እዩ ሕዚ እውን ዘይተፈትሑ ብዙሓት ከም ዘለዉ ይዝረብ ከም ስድራ ናይቶም እሱራት ኮይኖም ሞ ክጥይቐካ ብሱርኸ መዓዝ እዮም ዝፍትሑ እንግደፎም መስተዓጠቐ ሓይሊ ትግራዋይ ብጥርጣሬ ዝረአየሉ ኩነታት እዩ ነይሩ ከም ትግራዋይ ዝተዓጠቐ ሓይሊ እንተኮይኑ ከዓ ብኸመይ ደረጃ ክረአ ከም ዝኽእል ምፍላጥ የድሊ ንሱ ጥራሕ ዘይኮነ ዝተዓጠቐ ሓይሊ ከምዚ ዓይነት ነገራት ክፍጠሩ ከለዉ እንታይ እዩ ዝገብር ዝብል ናይ ባዕሉ መስርሕ ኣለዎ ወታደራዊ ኣሰራርሓ ኣሎ ከም ሲቪል ኣሰራርሓ ኣይኮነን ማለት እዩ ከምዚ ዓይነት ፀገማት ክፍጠሩ ከለዉ ንድሕንነት እቶም ኣባላት እውን ንድሕንነት ሃገር እውን ክበሃል ዝውሰኑ ውሳነታት ኣለዉ እዮም ኣብ ወንጀል ዝተሳተፈ በቲ ናይ ወንጀል ሕጊ ናይ ባዕሉ ናይ ወንጀል ሕጊ ስርዓት ስለ ዘለዎ ብኡ ተሓታትነት ዝረጋገፀሉ ኩነታት ምፍጣር እዩ ንሱ እውን ተገይሩ እዩ ኣብ ወንጀል ዘይተሳተፈ ግን ብጥርጣረ ዝረአ ወይ ፀገም ክፍጠረሉ እዩ ኢልካ ትሕሰብ እንተኮይኑ ንባዕሉ ወይ እሱ እውን ፀገም ክፈጥር ይኽእል እዩ ግን ዝተረጋገፀ ወንጀል ዝፈፅም ዘይኮነ እንተኮይኑ ከዓ ኣብ ካምፕ ዝፀንሐሉ ኩነታት ክፍጠር እዩ ተገይሩ ስለዚ ኣብ ካምፕ ዝፀንሐሉ ግዜ ምቹው ነይሩ እዩ ዝብል እምነት የብለይ በብግዚኡ ክግምገም እውን ስለ ዝገበርኩ ካብ ዝመፅእ ጀሚሩ ገምጊምና እውን ምምሕያሻት ስለ ዝገበርና ስለ ዝፍለጥ ባዕሎም እቶም ኣባላት እውን ስለ ዝፈልጥዎ
ናይ ናብራ ምምሕያሻት ጌርና ኢና ናይ ርክብ ምስ ቤተሰብ ክህልዎም ዝኽእል ምምሕያሻት ጌርና ኢና ኣብቲ ጦርነት ናህለና እውን ማለት እዩ ብኸይዲ ድማ ውዕሊ ፕሪቶሪያ ምስ ተፈጸመ ናይ እዚኦም ኣካላት ውሳነ ናይ ላዕለዋይ ኣካል ኣነ ስለ ዝኾንኩ ብናይ ባዕለይ ፌርማ ኣብ ከይዲ ዝነበሩ ክስታት ብምልኦም ጠጠው ክብሉ ኣብ ካምፕ ዝነበሩ ኣካላት ስልጠና ወሲዶም ናብ ስርሖም ክምለሱ ሙሉእ ውሳነ ኢና ወሲድና ስለዚ እቶም ኣብ ካምፕ እዮም ፀኒሖም ዝተባሃሉ ተኣሲሮም ትብልዎም ዘለኹም ንስኻትኩም ኣካላት ኣብዚ ሰዓት እዚ ሙሉእ ብምሉእ ኣብ ስርሖም እዮም ዘለዉ ጥሮታ ክወፁ ዝኽእሉ ብጥሮታ ወፂኦም በቲ ሕግን በቲ ስርዓትን መሰረት ናብ ስራሕ ምለስ ዝግብኦም ከዓ ናብ ስራሖም ተመሊሶም ኣብ ካምፕ ተሪፉ ዝተኣሰረ ሰብ የለን ኣብ ካምፕ ዝተረፈ ሰብ የለን ዝተኣሰረ እኳ ኣይኮነን ግን ኣብ ካምፕ ዝተረፈና ሰብ የለን እንተሃልዩ በቕራቢ ዝነበረ ነገር እናለዓልካ ሕዚ እውን ፍታሕ ከም ዘይተረኸበ ሕዚ እውን ሰራዊት ኣባላት ትግራይ ኣብ ስራሕ ከም ዘየለዉ ዝግለጽ ነገር ስሕተት እዩ ሓሸት እውን ናይ ባዕለይ ውሳነ ስለ ዝኾነ ተፈጺሙ እውን ስለ ዝኾነ ስለዚ ኣብ ካምፕ ክጸንሑ ዝገበርናዮም ዝነበሩን ክሶም ኣብ ከይዲ ዝነበረን ኣካላት ሙሉእ ብምሉእ ናብ ስርሖም ክምለሱ ጥሮታ ዝወፁ ከዓ ናብ ጥሮተን ክረጋገጸሎም ጌርና ሕዚ ኣብ የትም ስራሕ ትግራዋይ ዘይብሉ ቦታ የለን ኣብ መከላከያ ማለት እዩ ኣብ ኩሎም ስራሕቲ ተመሊሱ እዩ ኣየር ሃይል ተኸይድኩም ተመሊሱ እዩ ምድር ሃይል ተኸይድኩም ተመሊሱ እዩ ባህር ሃይል ተመሊሱ እዩ ኮሌጃት ተመሊሶም እዮም ኣብ ሄድ ኦፊስ ተመሊሶም እዮም ሎጂስቲክስ ተመሊሶም እዮም ኣብ ኩሉ መሰልጠኒ ተቋማት ተመሊሶም እዮም እዚ ሓቂ እዩ ሓደ ዝተረፈና ነገር ኣሎ ሓደ ዝተረፈና ነገር ሕውስውስ እናበለ ስለ ዝኾነ ቅድሚ ኩነታት እውን ብወንጀል ዝተኣሰረ ትግራዋይ ክህሉ ይኽእል እዩ ወታደር ኮይኑ በቲ ናይ ወታደራዊ ፍርዲ ዝተጠየቐ ዝተኣሰረ ካልኦት እውን ኣለዉ ከም ሃገሩ ማለት ኣብቲ ኸይዲ ምስቲ ኸይዲ ተታሒዙ ዝተኣሰረ እውን ኣሎ እዩ ካብቲ ኸይዲ ወፃኢ ብወንጀል እውን ድሕሪ ኣብቲ ኸይዲ ዝተኣሰረ ኣሎ እዩ ዝተፈረደሉ ፍርዲ ረኺቦም ኣብ እስር ቤት ዘለዉ ኣካላት ትኸደሉ ፕሮሲጀር ዝተፈለየ እዩ መጀመርያ ምፅራይ የድሊ ኣይኖም እዮም በቲ ፕሪቶሪያ ስምምዕነት መሰረት ቢያንስ ዝምልከቶምና መፍትሒ ብይቅርታ ክንፈትሖም ዝግበአና ኢልካ ክፍለ ኣለዎ ኣይኖም እዮም ብወንጀል ኖርማል ሕቶ ተሓቲቶም ፍርዲ ረኺቦም ክቕፅሉ ዘለዎም ኢልካ እውን ክፍለ ኣለዎ እዚ ብዘይፈሊ መንገዲ ዘረባታትን ጥያቄታትን እውን ስለ ዝለዓል ምስታ ፕሪቶሪያ ተታሒዛ ሰላም ስለ ዝፈጠርና ሻዕ ወንጀል ዘይፈጸሙ ካሊእ ምዚኣ ተታሒዛ ይቅርታ ዝበሃል ኣካላት ይፍለዩ ኣለዉ ንሶም ብይቅርታ ንሰደምና በቲ ስርዓት ማለት እዩ ናይ ባዕልና ስርዓት ስለ ዘለና ካብ ወፃኢ ዘሎ ግን ሓዋዊስካ ኩሉ ወንጀላት ቅድሚ ሕዚ እውን ዝተፈጸመ ቅድሚ ኩነታት እውን ዝተፈጸመ ዝፈትሕን ዝሰድድን ዓይነት ነገር ግን ከም ዘይኮነ ምፍላጥ የድሊ ኩሉ ስለ ዝተሓዋወሰ እንተዘይኮይኑ ግን ብጣዕሚ ብዙሕ ኢና ተጓዒዝና እንዲያውም ፈጢና ዝብል እምነት እዩ ዘለኒ ኣብ ሰራዊት ኢና ውሳነ ወሲድና ኣብ ዝዕጠቕ ሓይሊ ኢና ውሳነ ወሲድና ሕዚ እውን ብዙሕ ኮንትሪቢሽን ዝገብር ዘሎ ብፍልጠቱ ብክእለቱ ብተግባር ናፍቲ ዝነበሮ ተመሊሱ ብዝሓሸ ሞራል እዩ ኣብ ሓይሊ ምክልኻል ኣትዩ ናብ ስርሑ ተመሊሱ ብምሉእ ልቢ ዝሰርሕ ዘሎ እዚ ብምግባርና ህይወት ኣድሒና ፀገማት ከይፍጠሩ ጌርና ኢና ዝብል እምነት ኣለኒ ዝተወሰኑ ፀገማት ግን ኣይነበሩን ማለት ኣይኮነን ኣብቲ ካምፕ እውን ናይ ተሓዛ ፀገማት ነይሮም ኣዕሪናዮም ዝተረኣዩ ችግራት እውን ነይሮም ገምጊምና እርምጃ ክውሰድ ዝግብኦ እርምጃ ወሲድና ዕሪናዮም መጨረሻ ከዓ ክንውስኖ ንኽእል ውሳነታት ኩሉ ወሲድና ናብ ስራሕ ክምለሱ ጌርና ኢናና ብዙ እቲ ሓቂ ክፍለጥ ዘለዎ ማለት እዩ ኣብ ቀረባ ዝተኻየደ ሓደ መድረኽ ነይሩ ጊዜያዊ ምምሕዳር ክልል ትግራይን ከምኡ ፌደራል ዘካየድዎ ምስ ውዕሊ ፕሪቶሪያ ተኣሳሲሩ ዝተኻየደ መድረኽ ገምጋም ነይሩ እዚ ገምጋም ሃንደበታዊ እዩ ዝመስል ገለገለ ተጠቀምቲ ማሕበራዊ ሚድያ እውን ዘናፍስዎ ወግዕታት ነይሮም
زمدرخ زي تتصوع كفرحي زبقسيو تفرحي من البات واحد حزي مس إيرتران فانون ركبن خالي نجراتني جمر سلزلو نزين مرأي تتصوع مدرخي زمسللو بسرون تايتا أم توسينهم قلت سوني نبرن هزمو أو اسك من البات حساب كان ردمس تمدرخ نمتى يتخايدو تمدرخ ناجيزاوي من محدار نايتشع عن تورحي صراح خيدي جمجماي جزاوي محدار مالت تصوع عنتون فيدرال منجستي فيدرال منجستي زجمجم مال سرعة له فلتوا يوم ما بيشدش تورح له تنويح مالت ما بيشدش تورحي كيد سرحتي جمجمي سلازم جزاوي محدار تجراي زصراحة مسرحاوتي أو شدش تورحي إنها جمجم دلينا نيرنا ريبورت تاتون خارون ده نصبنير أو تجري زنورة خنا تاتفلتوا ياهم تزنورة أنا أي سبسوان أخيرا كنا تاتون تفلتوا ياهم وزحت نجارات ناي منجست راح قد يفنا بس أخيرا زعتولو كنا تاتس لزنورة بت خن ريبورت نقبل اللون نجمجم اللون ساعات أي جمجمنا هندبة توزي كونس زنقوعي ينديهم يخرب بهالزلوا مالتي جن تخونتات كش عزودو تتصبينا سبسوا مسودو ناوم انجست تسرحهم مستملسو immediately report كيد سرح يقرب نجمجم أوي كونتاتنا زلنا أفز أزمنا تاي مسل سرحتنا انتاي تسريحهم تاي زي تسرحني هو هذا تقرأي دمان زجورم زل سرحتي يسرح دلوا عمنس أجمل له من كفتح له زول جمجمة ناي سرح يتخيل منم هندبتاوي نجار يقول مس منم نجار ونستحز نجار يكون جزاء محدار تجراي أكل فيدرالي لكم له تطوعنا فيدرال سلازي زجورم ركبات انتهى اليومون كشع عن حزب سلام زخون كشع حد الناس الرجاجته كشع سلام زمصو منم ما نتيجه مس كالوت أكلات زخون أكلت أساسيرو زمن قست زي سقعت كفتر زي حاسب حلمي انت هاللي أكون عند دخلت سلستس عسرت عشرات دميرمون زي فترة واتقام كم زي له 100% كرجع زالك ميدل منم عين السقعت يلا أكون عند حزس إجر خي تخلنا من قست بز درجة زي خي فترنا زي وصحنا تقامات ون حلفنا يمنا سوزس كأننا يقدر يكون نزتات أجندة ونجرنا حاسوه قد يكون نحنا نسلام 100% نلعلي لبنا خفيتنا ملو مورالي هنا إنا نسرح من دحريت من الجوني نقوله نجاريلا سلام تقينا سلامي فحت نقول نري العدل أين هبن that's why كل commitment إن قعزان زخية زلا منم زسقنا قد يكون يلا هذا منم ارتراز زسقنا نجاريلا زخون تعاطق حيل زفقس كأننا نجار يلن كالي أكلون زسقنا نجار يلن أو سقعت عينة زلنا أكلات يكونن بخوم متحاسب زفتر مدرخون يلن تمدرخ بتعم قلص تلأخون زحزة قلص علامة زلوا علامة بتعم وصيتها بزخون من قد زجمجمة تخكليو دحرت جمجم ريبورت مالت بريفينج بميديا وصينا هنا بريفينج بحرار كن هو ينيرنا تغيين وتخكلي نسو زي مقبارنا سبنا نيو على سلا حسابات زار تزي كوين كنت استجبر مدرخ زنقع مدرخ استحسب له مدرخ بطعم وصيتاون أدلاين مدرخ كم زنا ورا خرجا جزدلي تايم تواهيهم عطاء جاتات تاي توسينو تحادو قداي بزعوا ناي بريتوريا أفتصاصما أبي درجة يزولو زبل قداي بتخكل كفلة له توم تفرارمتي بهوته وزلولو توم فرارمتي بهوته وزلولو كالوت أكلات بزتنتن وتنتانه بنا يوعلو سمعيت دليتن بريتوريا ديفاين ناقبره مزرراوي يدل انتاي تسرحي تسرحنون نصهم بعلم سلازلو
بتوعل مسارات من تاجيرو أينا سرحة تسريحة أينا تريفة لمن تاي تريفة بخميك تفتح ملوا سهل جمجيمهم كمسو أعطاك تأميتي تعبي نعم جمرة أعطاك تصير سلزي تم درادرت أكلات أفضل له تم تدرادرت فرمتن أكلات أفضل له كسب حزي كيادوتات بريتوريا سمع تجمجيمون ترأيون تنزل ترفع قدلتاتون نايما قدلت مخانن وانت أميتو زفت أمال لقطة جاون تأميتو كقربلنا أعطى جاب برايم مينستر توهيو تنايم جمرة أعطى جاب كلاي تمازابلتي بزتها على فتنة نبوتهم كم لسم أنتي تبي فيدرال منقص تقرب طعم كان مريت زورد تخينو بفتنة كورد أي زيخ محايش اللو زحش مرات اللو أنت تبهيلون زترأيو زحش مرات خارم ككله أكلات زلوا كوميتي وانت قاقيمو نفس رح أتي أعطى جاته هاي جزء زيهب القدون بلانونون قدمي كرمتي بفتنة ناب هزبنا ناب مربط خملس زخيل أمارات خمسة زخيل أعطى جاته عميتي قال أي مالت سالساي درك زملكتي أبتكراي زل دركي درجون تاي صفحاتون تاي بقى صالح فترة السجمة بتقرأ انتاي حز له دقافات زتنا خور له من قد انتاي كجبر زقبهم دقافات immediately انتاي زبل قداي زسرحن زفتسمن ناي ministerial committee تعنا تمرتي حرشة زلوا مالت committee تعيشوا immediate صرح جزء زيه قداي سلزمان أقطع توهيو أكشن بلان أوتيو نفس راح جميرو له مالتي رابعين نتجراي فيدرال منجست راح يكون كل المنجست راح يكون كله تجراوين نتجراي زدقف أكلن كدقف كخيل له أبز ساعتي كل أنت دقامي كل لا دقاف جبر له دقامي حزبنا بمولو دقاف جبر له حزب تجراي دقامي نتجراي كدقف زخيل أكل بمولو دقاف كهولو زخيل بلاتفورم كفتر له سو هافت دقاف كهو خيل له دياسبورات دقاف كهو خيل له زون بهراوي دقاف أخاوي كوميتي أنا زلخو كاب كللن كفيدرال تواقم له زون أكشن بلان أوسيو الكدوسيو نفس رحيات له يفاوي ناي ميديا مبرهي خيوي قلت له معلتات زي أنت وسينا أعطيت توهيو كلن كوميتيتات سرحني جمران لواي زوج إتزي بزحات بجتاتاتن سجماتن كفتح يزول الأمنة لنا سلازت مدرخ زتات وسانة زحلفة زتات قطعت زقمته بتعم وساني عدلاي اليوم زنقي عزت فترة مس من عينة بجتاتاتن كنتاتن زت أساسر زي كونه مخالف خرج أقولكم يدلي اسكي وحوس سلامن حوية تجرين نمرقات كم بوليتيكينيا كم تجراويون أنت عاني سرحتهم كسر حوز اللوم زبل حساب الله زي نمقمات حزب تجراي تأيو زي صبان زدلن بأي رديت حزب تجراي فتحي دلي فتح خرجا قص اللي دلي عرق خفتر له سلام كصنع اللي دلي سلازي كم حدا تجراوين زي قداي خرجا قص ملو جزء نتحلفكو ندهز زبلن قداي نتحلو حدا زي أو تجراي فتح ترجاجيسو حزبنا فتح رخيو يكرتا سلامو أو حيسو لو قصال معرف لمعات زقوا عزلو كنا تذكر نهزونا دليت هي مجمرة دليتي لسلازا أمن زقوا دايزي انت قرتي لنا هنصرح له يقبل نايمل نايم مجمرة قداي مالتي قال أي نتقرأ زد لي أفزع ساعات زيها حسابي
نتقرأ حويت زدلي ناي حساب نصرتي ودي بيكون زخون أكل يكون أو تقرأي حسابات زفصلوا ميتات زكايدلو سفحت زتات زكايدلو زحاشو حسابات زوصلوا كونتات نمفتار كنسرح يقبلنا بزوح حساب كفل أزخل بزوح نقدميت زوسدو ممارسات كم زخل مهور تقراواي له بطلال زعد اللي زخفتر مقبار وصاني تجميرو ملو نزيهم زتعنا أقف أكل عدل كركيو لندحر حزي حزة تجميرو له بستفلا لي أكلت إذا أبرشيت قبر له حسابيو كاوص أجم زوجك حسابيو نجرات غير لك توم أبزا ساعات زي أخم زي أخن كون زجورنا التحساسات حسابات تجبرات كنا عريم نخيل استفلي حساب كمتص عدل تتفطير طرحي سلازي اب تግራይ اب ساعات زي كهل زغبا نغمتالو ناي حساب مدرخاتي زي اتوم اب زخيد زساتفو زلو اكلات مهورات بوليتيكا بارتيتات كيدنو كحلف يدل زي خقلصل مغبار ادلاي سلازخونه تحاده عنقفقف زمص بتግራይ زي لا يون سلازحس زي عنقف ነገር زخي هل سلازتغبره إنا حديو مخنياتنا ناب صقم اتينا يله سلازامن حسابات زفصلو تግራይ حدش ناي مدرخ ناي زته عدلا زفطرلو تግራይ كهلي يقبا زبل امنت علن تخلاي ጉዳይ ማለት እዩ ካሊ ኣብ ትግራይ ትኩረት ክግበረሉ ዝግባኦ ጉዳይ ታሎ ሰላም ናይ ምጽናዕ ጉዳይ ሰላም እንሃለወት ንሰላም ተዘይሰሪሕኻ ሰላም እንሃለወ ኢድካ ብንእሽተያት ዝመስሉ አንቀፍቀፋት ሰላም ተደናቅፋ ትዝመጽ ጸገም ንኹሉ ይዝልክን نتا السلام كفرس السرح أكل راح يكون زبدة تزف سلام زفرس أكل موسي يفلتي سلازي كلها نتجارو زار خيبنا يزل لنا سلام حلينا سلام كتصنع سلام نمريت كورد ملوء خون عم جبارن سلام كدفرسو زخلو من قصاصات ديليتات كخننوم طرح زيكونس ططاو كبلو كسرح مزغاطام زي دغيمنا كفو خينري دغيمنا بعششن ناي وعلو غداينا بلنان ناو ችግር كيناتي لهزب تግራይ حدرا لمهور تግራይ حدرا لدياسبورا حدرا نخلو تقراوي حدرا كم حلال في دلي كلنا بزخنا يو سلام حزنا شح عمت نجاجا صقم يبل دحر حزب تقراي زتكوست ايت كيهلي دحر حزب تقراي زموت بطيت زموت سب كيهلي كالو صقماتي اخلنا نصم نمفتحون فطار انت زي حقيزنا قليل يكون او كندهب صقمات حزبنا خنقالل سلامنا خنصنع تخرت كنغبرن كنسرحن علنا يلي امن كالي تግራዋይ كله بحبر كعسلن كنقساقسن افلالاياتنا هنقنس حسابات افلالاي ማለት ጽልኢት ከም ዘይኮነ مفلاጥ تقراواي كم تقراواي
ዝመስሎ ዝዛረበሉ ሓሳባት ዝንሸራሸሩሉ ናይ ሓሳብ ፈላላይ ማለት ጽልኢት ከም ዘይኮነም እናፈለጥካ ዕድላት ዝረኽብሉ እዚ ኩሉ ኮይኑ ግን ሓድነት ህዝቢ ትግራይ ዝረጋገጸሉ ኩነታት ምፍጣር ብጣዕሚ ድላይ ሓሊፎም ዝረኣዩ ዘለዉ ንእሽተያት ነገራት ዝመስሉ ክዕረዩ ኣሎ ትግራይ ብምልእታ ምርኣይ ዝሰኣኖ ወለዶ እንተሃልዩ ኣካል እንተሃልዩ ሞያተኛ እንተሃልዩ ፖለቲከኛ እንተሃልዩ ትግራይ ህዝቢ ትግራይ እዩ ንድሕሪት ዝመልስ ዘሎ እንተደኣሰ ምልእቲ ትግራይ ምርኣይ ዝሰኣነ ፖለቲከኛ ኣካል ኣብ ሰዓት እዚ ህዝቢ ትግራይ ንምድኻም ዝገብር ትግራይ ንምድኻም ዝገብር ስለ ዝኾነ ሓድነትና ክነጠናኽር ሰላምና ክነውሕስ ኣብ ከይዲ ልምዓት ሓቢርና ክንሰርሕ ኩላህና ዝከኣለና ንሰላምን ንልምዓትን ንሕውየትን ትግራይ ግዜና ክንህብ በዚ ኣጋጣሚ እዚ ፃውዒተይ ከቕርብ ይደሊ ይቐኒለ ዝነበረና ቃለ መሕትት ኣብ ብዙሓት ስነ ኣእምሮ ደንገርግራትን ዝነበሩ ሕርኽርኻትን ከኣሊ ይኽእል ዝብል ተስፋ ኣለና ደጊመ ብሽም ትካል ኮርፖሬሽን ኢትዮጵያን ከምኡ ሰማዕትናን ኣዝየ መስገን